جيڪي اسان جي اڱڻ تي هن روح پرور محفل ۾ جيڪي شريڪ آهن مهمان، انهن جو تعارف اوهان سان ڪرائيندا هلون. هن پاسي ساڄي هٿ تي جيڪڏهن آئون هليو وڃان ته شيخ تاج محمد قادري صاحب اسان سان گڏ آ. ڀليڪار چئون ٿا توهان کي اسان وڏي پروگرام ۾ ڀلي ڪري آيا. ۽ گڏوگڏ حافظ عبدالمعيز احمد به اسان سان گڏ آ. ننڍڙو ڇوڪرو حافظ به آهي ماشاءالله ۽ ڏاڍو ڪيوٽ به آهي، سٺو به لڳي ٿو. ڀليڪار ادا ڀليڪار توهان کي به. ۽ هيڏانهن ويٺو آ اسان جو ننڍڙو ٻيو ساٿي واجد علي سولنگي. ڀائو توهان کي ڀليڪار چئون ٿا پنهنجي پروگرام ۾. سو هاڻي ڇا ڪرڻ کپي ڀلا؟ اهو ئي ڪرڻ کپي جيڪو هن محفل جو شان آهي ۽ محفل جو شان اهو آهي مان آهي بلڪل. سو هاڻي جيڪڏهن تلاوت ڪلام پاڪ ته پاڻ ڪري چڪاسين سو حمد باري تعاليٰ ٿي وڃي يا نعت رسول مقبول صلي الله عليه واٰله وسلم ڪجهه ٻڌايو. جي شيخ تاج محمد. الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. يا الله پنهنجو ڪرم ڪر يا الله پنهنجو ڪرم ڪر يا الله پنهنجو ڪرم ڪر تون ئي ستار سائين تون ئي ستار سائين ڏيهن سندو ڏاتر ڏيهن سندو ڏاتر يا الله پنهنجو ڪرم ڪر يا مولا پنهنجو ڪرم ڪر. سجدي جي تون ئي لائق منهنجا الله سائين سجدي جي تون ئي لائق منهنجا الله سائين تو در سڀئي سوالي. تو در سڀئي سوالي هي پير پيغمبر يا الله پنهنجو ڪرم ڪر يا مولا پنهنجو ڪرم ڪر يا الله پنهنجو ڪرم ڪر. سوالن جا سوال سائين ٿو هر گهڙي اگهائين سوالن جا سوال سائين ٿو هر گهڙي اگهائين هر وقت ۾ کليل آ. هر وقت ۾ کليل آ هي دات تنهنجو در يا الله پنهنجو ڪرم ڪر يا مولا پنهنجو ڪرم ڪر يا الله پنهنجو ڪرم ڪر. ساهه جي رڳن کان ويجهو آهين منهنجا تون مولا ساهه جي رڳن کان ويجهو آهين منهنجا تون مولا جاٿي ڪاٿي وسين ٿو. جاٿي ڪاٿي وسين ٿو هر دل ۾ تنهنجو گهر يا الله پنهنجو ڪرم ڪر يا مولا پنهنجو ڪرم ڪر يا الله پنهنجو ڪرم ڪر. سارا تنهنجي نبيء جي، جيڪو ٻڌي ٺري ٿو، ڪٻر چوي تهين تي، ڪٻر چوي تهين جون جهوليون تون مٺا ڀر يا الله پنهنجو ڪرم ڪر يا مولا پنهنجو ڪرم ڪر. تون ئي ستار سائين، تون ئي ستار سائين، ڏيهن سندو ڏاتر يا الله پنهنجو ڪرم ڪر يا مولا پنهنجو ڪرم ڪر. آمين آمين سبحان الله هڪڙو دعائيه ڪلام هيو الله سائين کي رحم جي اپيل هئي. ڪرم جي اپيل هئي ته اهو پنهنجو ڪرم ڪري ۽ اسان جو ڀرم ڪري ۽ رب ڪريم.